ڪو ڪهڙا ڪهڙن ملڪن ۾ توهان جو ٽوئر رهيو ڪاروبار جي سلسلي ۾ يا مثال جي ڳالهه جيئن دبئي وڃڻو ٿيندو آهي. سائين جڏهن مان سڊني ۾ هيس. سڊني ها. سڊني ڪهڙي ملڪ جو شهر آهي سائين؟ توهان ٻڌندا توهان ڪهڙي خبر توهان ٻڌايان ايڊريس ڏيان توهان ويندؤ توهان ڏٺل آهي توهان جو ايترو ڪرايو اٿئي. سڊني آسٽريليا جو شهر آ اها مون کي خبر آ. خبر اٿئي نه؟ ها. گوگل سرچ ڪيو اٿئي نه؟ ها. ته منهنجو به سرچ ڪري ها ته مان ڇا آهيان. توهان کي ڪجهه نه مليو. ڪيئن نه مليو؟ صرف ڪي لکي ها ته مان اچي وڃان. ڪي؟ ڪي سان ڇا ڪمبينيشن آ توهان جو؟ ڪي ڪيو سي ڪجهه به لکي ها مان اچي وڃان. ٽنهي لفظن ۾ منهنجو آهي ڪو نه ڪو لفظ. اڇا. سسڻ منهنجي گهر آيو آ ويٺو به ناهي وري چوين ٿو وڃان مس مس سهڻا منهنجي مس مس سهڻا منهنجي گهر آيو آ ويٺو به ناهي وري. ڪترينا پئي انهي ڏينهن چيو. ها. ڪترينا. ڪترينا ڪيف. آئي آ ڪترينا پاڻ واري ڪيف جيڪي ڇا پئي چئي؟ ڌوم 3 ۾ جيڪي آئي آ. ها ها. ها اهو ڇا ڪترينا نشان ڏني مان کي هڪڙي. نشان ڏني ان؟ ها. توهان کي؟ مون کي ڏني ڪترينا. اڇا پوء مان ڪترينا کي ڇڏ ڀلا. پر مان ويٺو هوس ان ڏينهن پنهنجو هڪڙي هوٽل ۾ ويٺا هئاسين مان هجان ۽ سونو نگم آيو. سونو نگم آيو جيئن ته ويهي رهيو سامهون اچي مون جهڙي شخصيت کي ڏسي ڪري چيو مان ته يقين نٿو ڪيان توهان منهنجي سامهون ويٺا آهيو ته ڀائي اهو گانو ٿو ٻڌائي جيڪو زائفان ۽ مرد جي آواز ۾ گڏ ڳائيندو آهي ڏاڍو مشڪور آهي ڏاڍو سونو نگم ڏاڍو کلائيندو آهي ان سان ملاقات آهي توهان جي تمام گهڻي او thank you thank you thank for coming thank you وائس ها ها thank you Balochi پيا ڳالهايو شايد ان بلوچي ۾ توهان مڪس ڪئي انگريزي ٿوري اوبو هيو اوبو اوبو منهنجو يار. ڪهڙو يار ڪو تان شڪارپور مان فون آئي هوندي ڪا. شڪارپور ڪيئن ٿو خبر پئي ته شڪارپور ۾ مون سان گڏ رهندو هيو. اڇا. اوبو شڪارپور ۾ مون سان گڏ رهندو هيو ۽ اڄڪلهه هو آمريڪا جو پريزيڊنٽ آ. براڪ اوباما. براڪ اوباما. ان توهان کي فون ڪئي. توهان ٻڌو هوندو ته اخبارن ۾ به ايندو هو ته شڪارپور ۾ به اچي رهيو هيو اهو مان آهيان ماڻهو جنهن وٽ رهيو هيو. ناظرين دنيا ۾ وڏا وڏا ڪوڙا ڏٺا مان به پر اڄ جي هن ڪوڙي مون کي اٽيڪ ڏنو آهي. اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا تان گهٻرايو ڇو ٿا. اڙي ايمبولينس گهرايو آ. انجلينا جولي جي تان ڳالهه ئي نه ٻڌي انجلينا جولي ۽ مون سان مطلب انگيجمينٽ جو واعدو ڪيو آهي جيڪي انجلينا جولي صاحبه ات ڪوٽ به ڏي بوٽ به ڏي عينڪ به ڏي ٻاري کڻي آيو آهيان ٻاري جلدي تون لکڻ جي ڪر هن جا وارث نه پڄي وڃن. هن کي ته آهن ڇا وارث. اهڙا ڪوڙ مان زندگي ۾ نه آيا جيڪي اڄ آيا آهن. وارو ڪر نڪو. مشڪل جنازو ٿيس.